ኤኤም አፍደገ ዘመናዊ ትግራይ ማይመና ትግራይ كولا بكتما مقالة رومانات الدواوي أو زناي مركبينا مخنات لما بصلال سبيل محور السمع معراب تقرأ سدالوا سلفي أكليو تمساسالي زي سلفي زي أو زي أو رومانات الدواوي كتما مقالة مسلسة معلتي تخايد من واري ذكر يخون بر منهم عينة عقاب ملسي سلازي ترى مزوعات خوينهم راح بترافق حزون بتمساسالي حمشي كرمتي أوتيو ورحسنا قامسنا يو بستمركان أو زي علم لخاوي زواو سلفي نكاكايد أو كتما مقالة أو رومانات الدواوي جميل ولا تسلفي زي انتخذت على ثلاثة معلتي زغنيو تمساسالي على جينيفاون علة 10 كم زكايدون يتحبيروا زلوا حزون انتخذت على ثلاثة معلتي كابت علة زي أجميرو أو زنا على النحدر تازل لك رفحنا ورا كجلس الملس نكركب انت مزاولنا بسكونة هاتزي وزي ركب ياكل هزم معنا سقاي تمازاولتي نموقع حقزنا وعلى بريطانيا يتكبر ياكل سقاين مكران تمازاولتي دويمن دوامي عراو تقراي مريت إيروب غلامبسا عراو تقراي غلامبسا إيروب ما يتمنى وقت زي كويس ما يمنى هزو تقراي مريت معرب مريت إيروب مريت غلامبسا ما يتمازاولت تطرح زي كويس ما يجو تقراي كلها هزو معنا حقنا ياكل stop genocide ለህጋው ሰፈርቲ ለህጋውን ሰፈርቲ ካመረበትና ይውጡ ያክል ይውጡ كلها تقابل كلاني تقبلوا تعقبتنا بطنا هذه تعب أجندة لي جزاء منقصة تقراي هزباو سراوي تقراي أجندة قداي تمازاولتي يهون سفرتي كامربتنا يوتو ياكل لحم شاي كرمتي أو كرات كندا አይነብርን سقاين مكران ተመዛበልቲ ያክል ማመረበትና ወንስና سقاين مكران ተመዛበልቲ ኢሮብ ዛላምበሳ ብሔራዊ ትግራይ ያክል وعلى بريطانيا عبر عمريت يتجمل
كلها تقبل ጊዜያዊ መንግስት ትግራይ ጊዜያዊ መንግስት ትግራይ ጊዜያዊ መንግስት ትግራይ ህዝባዊ ሰራዊት ትግራይ ህዝባዊ ሰራዊት ትግራይ ህዝባዊ ሰራዊት ትግራይ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ አጀንዳኹም ኣብ ስቃይ መከራ ሞት ዘሎ ተባዛራይ ይሁን stop genocide stop genocide أبكيندا أفتحت ورد زل حزبنا أفتحت ورد زل حزبنا حارة يوتا أفتحنا زركب حزب تግራይ ፍሉይ ትኹረት ኣምፅና ዝርከብ ህዝቢ ትግራይ እኹል ሰብኣዊ ሓገዝ ንተመዛበልትን ስደተኛታትን እኹል ሰብኣዊ ሓገዝ ንተመዛበልትን ስደተኛታትን ያክል ሓምሻይ ክረምቲ ኣብ ኬንዳ ያክል ሓምሻይ ክረምቲ ኣብ ኬንዳ ያክል ሓምሻይ ክረምቲ ኣብ ኬንዳ ያክል ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራ ይውፃእ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራ ይውፃእ ግዛታዊ ሓድነት ትግራይ ይከበር ግዛታዊ ሓድነት ትግራይ ይከበር ፍሉይ ትኹረት ኣምፅና ዝርከብ ህዝቢ ትግራይ ፍሉይ ትኹረት ኣምፅና ዝርከብ ህዝቢ ትግራይ ያክል ውሕስ ምምላስ ተመዛበልትን ስደተኛታትን ሰብኣውነት እምበር ፖለቲካ ዛዕባ ኣይኮነን ያክል ድምፂ ተመዛበልቲ ይሰማዕ ፅንተት ህዝቢ ህዝቢ ትግራይ ምዕራብ ትግራይ ዘላንበሳ ኢሮብ ሰሜን ምዕራብ ሰንበል ባድመ አዘጠር ብችላማ የብቅዕ ማሕበረሰብ ዓለም ከም ሰብ ድምፅና ስምዑና ኣብ መረበትና ናይ ምንበር መሰልና ይከበር ሬሳታት እናቆጠርና አይነብርን ያኽለና መሰልን ድሕነትን ህዝቢ ትግራይ ምዕራብ ትግራይ ይከበር ውዕሊ ፕሪቶሪያ ብምሉእነት ይፈጸም ሓደ ሽሕን ሸውዓተሚትን ሽድሽተን መዓልትታት ኣብ ቴንዳ ያክል ናብ ዓድና ንምለሰሉ ጉዳይ
ናብ ዓድና ንመለሰሉ ጉዳይ መደራደሪ ክኸውን ቤትና ምለሱና ናብ ዓድና ንመለሰሉ ጉዳይ መደራደሪ ኣይኸውንን ቤትና ምለሱና ናብ ዓድና ንመለሰሉ ከለና ወሃብቲ ከለና ተጸበይቲ ክንኮን ዝፈቅድ ጭካነ ያኽሎ ያክል ሓምሻይ ክረምቲ ኣብ ኬንዳ ያክል ናብ ገዛና መልሱና ያክል ናብ መረበትና መልሱና ያክል ሕራይ እዚ ያክል ኣብ ኬንዳ መንባር ሓምሻይ ክረምቲ ኣብ ኬንዳ መንባር ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራይ ውፃእ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራይ ውፃእ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ከፊልና እዩ ንኸለኸለ ንፀንስ ከለና ወሃብቲ ከለና ለመንተይ ትግበሩና ስርዒና ክንበልዕ ናብ መረበትና ናብ ገዛና ምለሱና ማሕበረሰብ ዓለም ይርአየና ዓለም ትርአየና ሕብረት መንግስታት ረአዩና ከፊልና እዩ ዘጊብና እዩ አደራደርቲ አካላት ኃላፊነትኩም ተዋጹ ጊዜያዊ መንግስት ትግራይ ኃላፊነት ካልተዋጣ ፌደራል ያክል ድምፀ መዛበልቲ ይሰማዕ ፕሪቶሪያ በሙሉነት ይተግበር በኃይል ዝቕየር ልክሲ መፈጠር ሰባት ኣይክህሉን ናብ ዓድና መልሱና ሰብነተይ ልዕሊ መንነተይ ያክል ገዛን ከለና ኣብ ኬንዳ ይነብርን ለይትን ቀትረን ስለዝኾነ መደብና ብዕሊ ቅድሚ ምጅማርና ካብ ካልኦት ዓይድምታት ኣብ ምምፃእ ስለዝርከቡ ዘለዉ ስለዚ ሕጂ እውን ብትዕግስቲ ንእሽተይ ግዜ ክንፅበይና ማለት እዩ شكرنا
حراي عبدنا نام بدرك نقول سامجي بعلي لا يسلست معتي تصنح أبلع زلمبسا أبلع البادمي أبلع السمبل زقبر زلو شرحن وديدين دوي بل ياكل أبتندا منبر ياكل حمشاي كرمتي أبكندا منبر ياكل سقاي تمت مكرا موت ياكل نحناول كم سبنا سرحنا كنبلع حارسنا كنبر دكنا أميرنا نبكم نقر كنبتسح ياكل لمنا ياكل تكابو ياكل هذا قايو كم هزبي تعقسنا تزازمو تزنقغو ياكل نبلع لنا ياكل نبلع لنا دمزنا يسبع هانيلا زعلت ناي سلسته معلتي علم لقاوي سلفي بعينته استفليه بعلي كم استجمرن كم استخفتن علاماتاتون تحساتون أبزي متيوم مكتل أبونبر فنسامي تسرح سلال سيفيل محاورسب معراب تقراي دكتور مؤوز ناب زمتيوم مسلفنا بعلي كم استجمرن علامون قول سلام بخبر نقبل له مغني لي يا غني لي زخبركا تمارن لومن طرح زي كونس صباح ون تمنتلكا نحمشاي كرمتي أبكينا كتنبر استفردلكا تمازوالي سدتنيان أبتحت ورار تركب حزبنا زخبركا يأكل حمشاي كرمتي أبكينا نمبال تقراوين بار تمازوالي مخان أيد لنيلكا كابرحون كربان دمسي وساعات كتسمع زمساخا كلها تقراوين زخبركا ملا حزب تقراين فتاويون كابسنتها ورار كتشحن عسر سلستان عمة مرد جميرو مزحلف عمتات أبدعلي تمازابلاين سدتنيان كمون أبدعلي أبتحت ورار زلو حزبنا زي تزربنبر زي بوصحون زي تفصومن قفعن بدلين يلن أدو نبيعا أبو تكيزو حفتي تدفيرا حاو ترشنو هساونتي عدو الكوينوم بخيروم كاب مهرو مريتنا توريرو قراتنا حديرو حزبنا مسحف تجنتو دخا مس أنقع أخلو تمسواتي مس عين بركو تطوار خوينو كله كبركو نبينو عريبو كله كوكحلو بينو سلميتو يمان تبلت أقام كله كحدو بتنكل شواويان بمخنيات وعلى السابع عصر شمونت سمانات شعاتن عمة مريتن حزبن إرتراز سآنت تقراي لمون بسبب وعلي بريتوريا بشالله شللتنت مرحتنا زي كم وترو كل حرز جمرة حدنت اتي عند حوا ايكونومي تقراين استنفاس حزب تقراين زخونه ولاقول مريت معراب دبوب كبابتات سمين معرابين مبراءن تقراي أركبنا أب مقزامن حداوي لعين نركب كساب موداتا قدماي كنا تعلم كرداويان عدي أبونا أيوز بلو كردستيك زبهال سفيح مريت كاب أب كبابتات نايلومي ما خلاي مبراء نيربو دحري ودكت أوتومان إمباير إذ خبابي أبتهتي سعرتي حيلتات قدماي كنا تعلم موداو سيحبو حدوش كارتا تسريح له إذا حدش كارتا نايلوما هجرات تركي إيران سوريان زكاة تهينو نكرداويان دما ناي 4 يوم هجرات بتينو مبزحتهم كرداويان نجزيو بزح زي ودي مسيلوكا أنت ترى يوم دحر جزيجين كل شرطات حيلتات مجزاتي سلا استردوم سلاماون برتاون كالسي قات جبرو مزنقعت سعيبو كدقمو مزنقعات سعيبو جزاء سلازخده نسلاماو حتى أم زسمع منجستو خنا نعتكاوي كالصوم زحجز حتى إنش مريت حراك يوسو
ዓመታት ሓሊፉ በዚ ምኽንያት ንልዕሊ 100 ዓመታት ብዘይናትና እዩ ዝብልዎ ዓድን ዓውድን ኣብ 4 ሃገራት ከም ሕምባሻ ተቆሪሶም ሕሱም ናብራ ይሕልፉ ኣለዉ ኩርዳውያን ቁፅሮም ልዕሊ 30 ሚልዮን ዝግመት ኮይኑ ኣብ ፕላኔትና እቶም ዝበዝሑ ናይ ባዕሎም ዝኾነ መንግስትን ዓዲ ዘይብሎም ህዝብታት እዮም ከባቢ 2 ሚልዮን ዝግመት ጠቕላላ ህዝቢ ምዕራብ ትግራይ ዕጫ ኩርዳውያን ካልኦት ፍቓዱ ዓለማት ተበቲኖም ተዋሒጦምን ዝተረፉ ህዝብታት ዓለም ካብ ምዃን ዓዲ ኣይወዓለን ህዝብና ልክዕ ከም ኩርዳውያን ኣብ 4 ማለት እውን ገሊኡ ኣብ ሱዳን ገሊኡ ኣብ ማእኸል ትግራይ ገሊኡ ኣብ ትሕቲ ኣምሓራ ገሊኡ ድማ ኣብ ዘለዎ ተወራሪሱ ገሊኡ ኣብ ትሕቲ ኣምሓራን ኤርትራን ገሊኡ ድማ ኣብ ዘለዎ ተወራሪሱ ኣብ ስቓይ ይርከብ ኣብ ልዕሊ እዚ ታሪኻውን ፀላትና ድማ ካብ መሬትናን ሃብትናን ትግራይ ብዝረኸብዎ ኢኮኖሚያዊ ፖለቲካዊ ፋይዳ ጥራሕ ዘይኮነስ ትግራይና እሱ ብምስኣና ተኸስሮ መጠን እናለክዑ ኩሉ መዳዊ ክፍኣቶም ተግባራት ጠናኺሮም ቀፂሎም ኣለዉ መወዳእታ ዘለዎ ዘይመስል ስቃይ ተመዛባላይ ህዝብና ፀገማቱ ብመጠን ዓይነትን ካብ ግዜ ናብ ግዜ እናዓበየን ሓደ ፀገም ካሊእ እናወለደ ሓምሻይ ክረምቲ ክደፍን ብኣፃብዕቲ ዝቁፀራ መዓልትታት ተሪፎን ኣለዋ መንግስቲ ፌደራልን መሻርክቱን እዚ ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ሰብ ስራሕ ክፍተት ፖለቲካዊ መሪሕነት እናመዝመዙ ኣብ ጥቕሞም ናይ መውዓል ተግባር ብዝኸፍአን ብዘተሓሳሰብን መልክዑ ኣጣናኺሮም ይቕፅሉ ኣለዉ ሰራዊት ምክልኻል ሃገር ካብ ዝተፈላለዩ ከባብታት ኣምሓራ መንበሪ ገዛን መሬትን ሕርሻን ክወሃበኩም እዩ እናበለ በማየት ኣሽሓ ዝቁፀሩ መናእሰይ ተወለድቲ ክልል ኣምሓራ ናብ ዝተፈላለዩ ከባብታት ምዕራብ ትግራይ እናጓዓዘ ብሽም ዘብዒ ተከዘ ወታደራዊ ስልጠና ዕጥቂ መንበሪ ገዛን መሬትን ሕርሻን እናዓደለ ኣብ ልዕሊ ህዝብና ቅርሕንትን ዘይዛሪ ህልቂትን ክፈጥር ብዕቱብ እናሰርሐ ይርከብ ከምኒ ሚኒስተር ትምህርቲ ዝበሉ ትካላት ፌደራል ድማ ኣብ ምዕራብ ትግራይ ዝርከባ ኩለን ኣብያተ ትምህርቲ ኣብ ውሽጢ ወልቃይት ጠገዴ ሰቲት ሁመራ ዞን ጠርኒፍዎን ሕገ መንግስታዊ ብዝኾነ መንገዲ ኣምሓራዊ መንነት ኣላዊስዎን ይርከብ ብተመሳሳሊ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ እውን ኣመን ክደግሞ ካብ ሕዚ ንድሓር ግን እዚ ህይወት ንሓንቲ መዓልቲ እውን ክቕፅል ምፍቃድ ማለት መከራን ስቃይን ህዝብና ክናዋሕ ምፍቃድ እዩ ኢልና ንኣምን ብምዃኑ ነዚ ከርፋሕ ህይወት ክቕፅል ምስ ዝውትውቱ ብፖለቲካ ዝተላዕጠጠ ፕሮፓጋንዳ ኣብ ውሽጢ ዓድን ወፃን ከይተደናገርካ ነቂሕካ ብምቅላስ ስቃይካን መከራኻን ዘቃልሉ ኩሎም ኣማራፅታት እናፈተሽካ ብዕቱብ ተወዲብካ ክትቃለስ ንፅውዕ ዝኸበርካ መላ ህዝቢ ትግራይ ብፍላይ ህዝብታት ሸራሮ ሰለኽለኻ እንዳባጉና ሽረ ኣክሱም ዓድዋን ተንቤን ዓብይ ዓዲ ውቕሮን መቐለን ንዝሓለፉ 4 ዓመታት ካብቲ ዝተረፈኩም ዘይኮነስ ካፍታ ዘለትኩም ኣካፊልኩም ህይወት ተመዛባላይ ህዝብና ኣጽኒሕኩምን ትግራዋይ ሓላፍነትኩም ብዝግባእ ተዋፂኹም ይኹን እምበር ኣብ በብከባቢኩም ዝርከቡ ማሕበራት መንግስቲ ጽዑንቶ ፈጢርካ እቲ ህዝቢ ናብ መረበቱ ተመሊሱ ንቡር ህይወቱ ክመርሕ ኣብ ምግባር ግን ዝተረኣየ ውዑይ ምንቅስቓስ የለን ተመዛባሊ ህዝብና ናብ መረበቱ ምስ ዝምለስ ማሕበራዊ ኢኮኖሚያውን ፖለቲካውን ፀገማት ይልውን ፀገማት ትግራይን ከም ዝንክ ምግማት ኣይከብድን ነዚ ኣብ ግምት ብምታው መላ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊ ከባቢኹም ዘለዎ መራሕቲ ብዝረኸብኩሞ ኣጋጣሚ ተመዛባልን ስደተኛን ህዝብና ቅድሚ ክራማት 2017 ዓመተ ምህረት ናብ ማእሙቕ ገዝኡ ክምለስ ፀቕጢ ምፍጣር ድምፂ ህዝብና ክትኮኑ ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ታሪኻዊ ተጻውዒት ተቕርብ ተጋሩ ዲያስፖራ ኣብ 2013-14 ዓመተ ምህረት ማለት እውን ኣብቲ ዕፅዋን ክባን ኣብቲ ጭንቅን መከራን ኩላትና ከም ንሓደ ዓላማ ኣብ ትሕቲ ጽላል ትግራዋይነት ዓሲልና ኣብ መላእ ኣውሮፓ ኣሜሪካ ኣውስትራልያን ካናዳን ካልኦት ዓድታትን ኣብ ዝግበሩ ዝነበሩ ሰልፍታት ፀሓይ ኮነ ቁሪ ንፋስ ኮነ ዝናብ ከየሰኮነና ፍሪ ትግራይ ጄኖሳይድ ስቶፕ ቦምባርዲንግ ትግራይ
ሁማኒታርያን አid to ትግራይ ወዘተ ዝብሉ ፍሉጣት ጸለውትን ጭርሖታት ተሓንጊትና ዓብይ ጽዕንቶ ፈጢርና መከራን ስቃይን ህዝብና ብተነጻጻሪ ቅንስ ገርና ኢና እንተኾነ ግን እዚ ቃልሲ ሎሚ የለን እዚ ሕብረት ሎሚ የለን ንምንታይ ትግራይ ካበይ ናበይ ድያ መልሲ ተወዲዩ ቃልሲ ተወዲዩ ይመስል ኣብ ካሊ ኣጀንዳ ዓንክሊል ምባል ጽባሕ ዝህልዎ ጽልዋ ተገምጊሙ ዶ ይኸውን بزخونة حزونا عيرفدن استجمرن برست ودق قالسي كم زيلت تجنزيبنا خمتي عفلم أوان اتجونوسايد وكينات زقبر زنبره وعين من قصاص حزون بستودون بزحيلن مركعو قصل حزبنا قدم كراماتنا بربطو كملس ملا تقالو دياسبورا دبلوماسياوي قالسي اتناخيركم افتقصالي عربي زكاير عالماوي سلاماو سلفي ترخيكم نهزب عالم صاوعيت كتقربولنا بحلي نحتت سلال سميك محبر السب نزي عبي افلطوته كمزي شمنا زباله كمزي كمان زباله بصلاه استخبا عينن اذن زبزحو اب حركه زركب حزبي اتا بحتاويت وحسنا حدنتيا حدنت دما سريح خنبر تمنيخا ايركبن تقراوين زوم زوريات امتن فتناتات نام عدلات بمغير توديو زودب حدا خوينو حدنتنا زطنا خير سب يدلينا له اذا تغبار منغست راح زقدفعيه يكونن تغارو دياسبورا مهورات غازيطنياتات منقحت محبراو ميديا سنطبنياتات سب حفتي وزته كله افلالاينا والقاو ديلاتاتنا ندهر هلاو تግራይና ህዝብ ትግራይ ሰሪዕና ውዳበናን ሓድነትናን ካብ ዝሽርሽሩ እንከሃባን ጎናው ምትፍናን ተላቂና ቀደማይን ናይ መወዳታን ወቅዳው አጀንዳና ትግራይን ምዕራብ ትግራይ ሓዊሱ ደቡብ ሰሜናዊ ምዕራብ ምብራቅን ካልኦት ዝተወረሩ መሬት ትግራይን ብምግባር ህዝብና ቅድሚ ክረምቲ 2017 ዓመተ ምህረት ናማሙ ገዙ ከኣቱ ኣብ ዝግበር ዘሎ ሓያል ቃልሲ እጃምና كنوفي تاريخاوي لوانا نغرب موداتا دحر مفران وعلى بريتوريا ستاشا غزياو ممحدار تግራይ كعيوم كابستوهم عبي تكبارات حادث تمازابيلومن تسديدومن او استعدل وسان كبد صاين مكران اب محلاف زركو حزبنا بزي منن قدم خونت وحسن قلطفن بزخونه منغدي نامربتنكم لوس مغواريو يكون مبرات استوسنا كابتات دوب تግራይን سمين معراب تግራይን ካብ ዝተገበረ ዘይዕውት ፈተነ ወሳይ መብዛዕቱ ህዝብና ኣብ معقوب ተፈናቀልትን معقوب ስደተኛታትን ከምኡውን ቁጽሪ ዘይናዓቅ ህዝብና መሬትና ድማ ኣብ ትሕቲ ወረርቲ ሓይልታት يركب نحنا كما قداي مملاس تمازاولتن سدتنياتاتن اديبنا انسرح محبر قداي مملاس كلهم تمازاولتن سدتنياتاتن تغارو قدم زخونه يكون اجندا تግራይ تسريعو حصص تغبراو سرع كون ناتغبو اب سلمدن مدنزستن اجنداتات كولل مبال نتلمد يمصب بملاو عبي سقات حاضرنا يركب بمخانو غزاو ممحدار تግራይ حزبون استوهاب عدلن غزن باغباو تطقيمو قدميت كسرع زغبو قداي مملاس تمازابلتن سدتنياتاتن تغارو قدم كلون اجنداتات تግራይ سريعو طرح زيكونس حزبن منغستن الله عيلو فلماين بحتاون طلب كل تግራዋይ ገይሩ ክሰርሕ ንላው بتوسخي فدرال منغستن مشارختن ኣብ ልዕሊ ተመዛባሊ ህዝብና መሬትናን ትግራይ ዝኽተልዎ ዘለው ጉጉይን ኣድላውን ከምኡውን ህዝቢ ከም ህዝቢ ናይ ብብታንን ምጽናትን ኣካይዳታት ብዘይ ወዓል ሕደር ከስተኻኽሉን ሓላፍነት ወሲዶም ክሰርሑን ኣጥቢቕና ብምሕታት እዚ ተጀሚሩ ዘሎ ናይ 3 መዓልቲ ያክል 50 ክረምቲ ኣብ ኬንዳ ዝብል ሎም መዓልቲ ብዕሊ ከም ዝተጀመረን ንቐጻሊ 3 መዓልትታት ኣብ ዝተፈላላዩ ትሕዝቶ ክቐጽል ምዃኑን እንሓበርና ጽቡቕ ናይ ቃልሲ ግዜ ንክኸውን ይምነይ ያክል 50 ክረምቲ ኣብ ኬንዳ ያክል 50 ክረምቲ ኣብ ኬንዳ ያክል 50 ክረምቲ ኣብ ኬንዳ نمربتنا ملسنا حزين نمربتنا ملسنا موت عقلنا نحنا ونعدلنا نايو يا كل 50 كرمتي
يأكل حمشاي كرمتي يغني لي TPM أفدق زمناوي تقرأي